بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ 13 ربیع الاول، 18 ستمبر دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ ہک سڄݨ دا کل والی ویڈیو دے اتے ہک کمنٹ آیا پیا، ہوندا تھوڑا جیہاں جواب ݙیساں۔ ٻیا ݙسیساں کہ ہک بندہ اڄ پیشی دے اتے ڈیرہ غازی خان آیا ودا، اوندے اتے فائرنگ کیتی ہے بندیاں، او شودا جاں بحق تھی ڳئے۔ کون ہا، کیوں ماریا ڳئے، ایندی تفصیل تہاکوں ݙسیساں۔ لیکن گزارش او ہے کہ اگر آئے ٻیٹھو پہلی دفعہ چینل دے اتے، اینکوں کر گھنو سبسکرائب، ولا میں شروع کریندا پیاں اڄ دی ویڈیو۔ جنہیں دوستیں میݙے چینل کوں کر گھدے سبسکرائب، انہیں کوں میں آہداں خوش آمدید۔ اللہ تہاکوں خوش رکھے۔ کل میں ویڈیو بݨائی ہے میلاد شریف دے اتے، اتھاں ہک دوست دا کمنٹ آیا پیا ہا کہ سئیں عیداں ہوندین ݙو، جنہیں دی اساں پڑھدوں نماز، اوندے علاوہ کوئی عید کائنی ہوندی۔ ݙوجھا 12 ربیع الاول کوں حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دا یوم پیدائش وی ہے تے یوم وفات وی ہے، جیندے اتے امت ساری متفق ہے، لہذا ایندی خوشی نہیں بݨدی۔ تے دین دے وچ کوئی قسم دا اضافہ جیڑھا ہے، او بدعت ہوندا رہندا ہے۔ میݙا بھرا، کہیں دا آوݨ تے کہیں دا نکھیڑا، اے ہوندا رہندن ݙو، ہک خوشی دی ڳالھ ہوندی ہے، ہک جیڑھی ہے ارمان دی ڳالھ ہوندی ہے۔ ہݨ تہاݙے اتے منحصر ہے، تساں کہیں دے آوݨ دی خوشی مناؤ یا تساں کہیں دے ونڄݨ دا غم مناؤ۔ تاریخاں مختلف ہن، ایندے اتے اجتماع جیڑھا قوم دا ہے، او ایہو ہے کہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم 12 ربیع الاول کوں پیدا تھئن اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم 12 ربیع الاول کوں اساݙے کنوں ظاہری طور دے اتے جیڑھا ہے جدا تھی ڳئن۔ میݙا عقیدہ اے ہے کہ میں تے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کوں حاضر و موجود سمجھینداں۔ او جسمانی طور دے اتے، ظاہری طور دے اتے تہاݙے ساݙے سامݨے کائنی، لیکن او ہن پئے، او موجود ہن پئے۔ لہذا اساں منیسوں انہیں دے آوݨ دی خوشی۔ جینکوں انہیں دے آوݨ دی تھئی خوشی، او مناون خوشی، جینکوں نہیں تھئی، او نہ مناون، کہیں دے اتے زورا کائنی۔ باقی عید میلاد النبی کوں آکھیا ویندے، تے تساں لفظ عید دے اتے آ ونڄو۔ عید دا مطلب ہے خوشی، مسرت، یا او ݙینہہ خوشی دا جیڑھا بار بار آندا ہووے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم بیمار ہن، ولا صحت یاب تھئن، لوگ سکھ ویندے ناں دے اتے ساݙے سرائیکی وسیب دے وچ ہی خوشی منیندن۔ آپ دا معراج دے اتے ونڄݨ مسلمانیں واسطے انہیں دی عظمت دا کیونکہ ݙیہاڑ ہے، عظمت دا اعتراف ہے، اعلان ہے، ایں واسطے خوشی منیندن۔ تے خوشی دے کہیں موقع کوں اگر عید دا ناں ݙے کریں کوں منا گھندے تاں تہاکوں چڑنا نہیں چاہیدا ایندے اتے کہ جیڑھی عظیم ہستی ہے، مقدس ہستی ہے، اوندے آوݨ دی کہیں کوں خوشی تھئی کھڑی ہے تاں تہاکوں ایندے اتے سوال نہیں اٹھاوݨے چاہیدے۔ ٹھیک ہے، تہاݙا ذہن مطمئن کائنی تاں تساں ڄاݨو، تہاݙا کم ڄاݨے۔ ہݨ آندوں ویڈیو دے اصل ٹاپک دی طرف۔ ویڈیو دا اصل ٹاپک ہے، میں جیویں ݙسیا تہاکوں، ہک پیشی دے اتے آئے ہوئے بندے دے اتے نامعلوم افراد نے فائرنگ کیتی، او شودا جاں بحق تھی ڳئے۔ او کون ہا، میں تہاکوں ݙسینداں۔ چوہدری محمد انور شہزاد، اے ایڈیشنل سیشن جج ہن ڈیرہ غازی خان دے وچ، تھانہ سٹی ڈیرہ غازی خان دے وچ اے واردات تھئی ہے۔ پتھر بازار ہے، ہوں دے وچ فوارہ چوک ہے، ہوں جاہ دے اتے۔ 60/21 مقدمے دے وچ ایں بندے دی پیشی ہئی سیشن کورٹ دے وچ۔ 302، 324، 148، 149 دا اے مقدمہ ہا۔ اے بندے اپݨی پیشی بھگتائی ہے، پیشی بھگتاوݨ دے بعد اے اپݨے سی ڈی موٹر سائیکل دے اتے چڑھ کریں ولا واپس گھر ݙو ولیا ویندا ہا۔ پتھر بازار فوارہ چوک جیلے پہنچے، ایندے اتے 125 دے اتے سوار ݙو بندے نے پسٹل دے نال فائرنگ کر ݙتی ہے۔ فائرنگ دے نتیجے دے وچ اے موقع دے اتے جاں بحق تھی ڳئے۔ ولا ایں بندے دی شناخت تھئی ہے محمد یعقوب ولد اللہ ݙتا، قوم چکرانی، سکنہ درہ کشوبہ، اندر پہاڑ۔ ایں بندے دے اتے تھانہ کوٹ مبارک دے وچ ست سنگین قسم دے مقدمات جیڑھے ہن او درج ہن۔ ایندی بالتی، ہبتاݨی تے جنڈو برادری دے نال دیرینہ دشمنی چلدی پئی ہئی۔ ہݨ اے کہیں کوں فی الحال پتہ کائنی ایکوں قتل کرݨ والے کون ہن۔ ݙسایا اے ویندا پئے کہ اے یعقوب لادی ہا، اوریجنل لادی، لادی گینگ دے نال ہی تعلق رہ ڳئے سی، لیکن ایں اپݨے آپ کوں قانون دے حوالے کر ݙتا اور اے کجھ ݙینہہ تھئن جیل دے وچوں مقدمے دے وچ ضمانت دے اتے رہا تھی تے آیا ہا۔ قانون دا سامݨا کریندا کھڑا ہا، عدالتیں دے وچ پیش تھیندا کھڑا ہا، جیڑھا کجھ قانون ایکوں سزا ݙیوے ہا، ݙیوے ہا۔ لیکن جیڑھی جرم دی دنیا ہے نا، ایں واسطے لوگیں کوں آہدے ہیں کہ ایں کنے دور رہ ونڄو۔ اساݙے ڈیرہ غازی خان دے نوجوانیں کوں جرم دی دنیا کھادی ویندی ہے۔ پوزے پنگے ݙیوݨن، تیݙیاں دھمکیاں ݙیوݨن سوشل میڈیا دے اتے۔ بس تیں ویڈیو بݨائی ہے میݙے خلاف، تیں ویڈیو دے وچ اے ڳالھ کیتی ہے، تیکوں میں مریساں۔ مار ݙیندن ولا۔ ایویں کئی نوجوان ایں بھا دے وچ سڑ ڳئے نی، دنیا کوں چھوڑ ڳئن۔ پتہ نہیں اے کوئی اللہ دی ناراضگی ہے، پتہ نہیں اے دین کنے دوری ہے، پتہ نہیں اے تعلیم دی کمی ہے۔ بہرحال جیڑھا کجھ ہے، نقصان ٻہوں وݙے تھئے ویندن۔ ہݨ نوجوانیں کوں گزارش اے کرݨی ہے کہ اللہ واسطے ایں دنیا دے اتے آئے ہو، اللہ تبارک و تعالیٰ تہاکوں زندگی جہیں عظیم نعمت ݙتی ہے، ایکوں ایویں خواہ مخواہ دے وچ ضائع نہ کرو۔ زندگی ٻہوں قیمتی چیز ہے، اللہ دی نعمت ہے، ایندی قدر کرو، ایندا احترام کرو۔ فیس بک دے اتے پوزا، فیس بک دے اتے تڑی، ویڈیو کیوں بݨائی، ایں کیوں آکھی، اوں کیوں آکھی، تیکوں ملدا پیاں، بس اتھائیں اٹھی کریں ٹھا پا گھت ݙیوݨی ہے اور زندگیاں کھس گھنݨ۔ ݙیکھو، تساں دنیا دے اتے آئے ہو نا، اللہ تبارک و تعالیٰ نے تہاکوں روئے زمین دے اتے بھیڄے تے کہیں مقصد دی خاطر بھیڄے سی۔ تساں کہیں کاز دے واسطے لڑو۔ تساں دنیا دے اتے آ کے کوئی ایسا کم کر ونڄو کہ تہاکوں کوئی یاد رکھے، تہاݙا کوئی ولی وارث ہووے، تہاݙا دنیا توں چلیا ونڄݨ لوگیں دے واسطے افسوس دا باعث ہووے۔ یار، میکوں اے ݙسو، اے وی بھلا کوئی زندگی ہے؟ ݙر ݙر کے زندگی گزارے ہوئے، روپوشی دی زندگی گزارے ہوئے، ولا کوئی کاز کائے نہیں۔ بے مقصد زندگی ضائع کر کریں دنیا دے اتے چلے ڳیو۔ میکوں دیانتداری دے نال ݙساؤ، اے وی بھلا کوئی زندگی ہے؟ انسان دنیا دے اتے آوے تے اوندے مر ونڄݨ دے اتے کہیں کوں ارمان نہ تھیوے، یا جیڑھے ویلے تساں دنیا چھوڑ تے ونڄو، تہاکوں چند ݙینہہ دے بعد یاد ہی کوئی نہ کرے۔ ڈیرہ غازی خان دے سرداریں کوں وی آکھ آکھ تے تھک پیوں، ڈیرہ غازی خان دے نوجوانیں کوں وی گزارشات کر کر کے تھک پیوں۔ یار، اللہ واسطے تعلیم ݙو آؤ، اللہ واسطے دین ݙو آؤ، انہیں چیزیں کوں چھوڑ ݙیو۔ سوشل میڈیا دے اتے تڑیاں، دھمکیاں، پوزے، انہیں کوں بند کرو۔ تہاݙے علاقیاں دے ڈھیر سارے مسائل ہن یار، انہیں مسائل دے واسطے کم کرو۔ تساں ہی سسٹم the حصہ بݨ کرائیں سسٹم کوں بہتر کرݨ دی کوشش کرو۔ اے کوئی لاجک نہیں، ایکوں سراہیا نہیں ونڄ سڳدا کہ تساں بالغ تھیوو، تساں گن پکڑ گھنو، تساں جرم کرݨ پئے ونڄو۔ ہک جرم کریندو، 10 تہاݙے کھاتے اچ ایویں خواہ مخواہ پا ݙتے ویندن۔ تہاݙی مجبوری بݨ ویندی ہے لک لک کے زندہ رہݨ۔ تساں لائف کوں انجوائے نہیں وے کر سڳدے۔ ولا تساں چوک چوراہیں دے اتے گمنامی دی موت مر ویندو۔ تہاݙے مرݨ آلیاں دا کوئی پتہ کائنی ہوندا۔ تساں موئے کیوں ہو، ایں وجہ دا ہی پتہ کائنی ہوندا۔ اے افسوسناک ڳالھ ہے۔ خوبصورت، خوش شکل، وجیہ نوجوان ایویں سڑکیں دے اتے موئے پئے ہون یار، اچھا لڳدے؟ اساں جیڑھے علاقے دے وچ پیدا تھیندوں نا، اوں علاقے دے ساݙے اتے قرض ہوندن۔ اوں علاقے دے وچ ڈھیر سارے کرݨ والے کم ہوندن جیڑھے اساں کر سڳدوں۔ اساکوں دنیا دے اتے ایں واسطے کائنی بھیڄا ڳیا کہ اساں کہیں دی موٹر سائیکل کھس گھنوں، کہیں کوں کہیں ڳالھ دے اتے ناراض تھی کریں فائر مار کریں مار ݙیوں، دشمنیاں پال گھنوں، ولا لک لک کے جیوں ودے، ولا ہک ݙینہوار سڑک دے اتے کوئی گمنام گولی آ کریں ساݙی زندگی دا خاتمہ کر ݙیوے۔ ولا لوگ آکھن کھڑے، اے تے یار فلانا مجرم ہا، مر ڳئے تے کوئی ڳالھ کائنی۔ اللہ اساݙے حال دے اتے رحم کرے، اساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں ہک ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔